أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈنكى دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىنايىتى ۋە رەھمىتى بىلەن تنزهه تعالى عن الشبيه دېگەن توختاپتىكەنمىز ئۆتكەنكى دەرسىمىزدە. بۈگۈن مۇشۇ يەردىن باشلاپ كېتىمىز. يەنى ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئوخشىشىدىن پاك بولۇشى دېمەك. ئىنشائاللا مۇشۇ يەردىن داۋام قىلىمىز. تنزهه تعالى عن الشبيه، والشبيه هو المساوي في أغلب الوجوه، والنظير هو المساوي ولو في بعض الوجوه، والمثيل هو المساوي في جميع الوجوه. ھەم بۇنىڭدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئوخشىشىدىن پاك بولۇش دەيدۇ. ھەم بۇ ئوخشىشىش دېگەنلىكنىڭ ئۆزى كۈللىيەن ئوخشىشىش. ياكى كۆپ ھالەتتە ئوخشىشىش. ياكى بەزى بىر جەھەتلەردە ئوخشىشىش دېگەندەك، بۇ ئوخشىشىشنىڭمۇ بىر نەچچە دەرىجىلىك، تاپاۋەتلىك، يەنى دېمەك، ئۈچ خىل بولىدىكەن بۇنىڭدا. بۇ ئۈچ خىل ئوخشىشىشنىڭ ھەر قاندىقىدىن مۇنەززەھ بولۇش دېمەكچى-دە. مەسىلەن، بۇ شەبىھ دېگەن، ئۇ قانداق دېسە، شەبىھ دېگەن، مەسىلەن، ئۇ كۆپ ھالدىكى، ئۇ شەبىھ دېگەن ئۇ باراۋەر بولغۇچىدۇر كۆپىنچە ھالەتتە. كۆپ ھالەتتە بىر نەرسىنىڭ يەنە بىر نەرسىگە، مەسىلەن، 60-70% ئوخشىشى شەبىھ دەيدىكەن-دە. ۋە ئۇنىڭدىن جىقراق بولسۇن. نازىر دېگەن، نازىر ئۇ بولسا، ئۇمۇ باراۋەر بولغۇچى نازىر ئۇمۇ. لېكىن بەزى بىر جەھەتتە، 10-20%، 20-30% مانداق ئوخشىشىپ قېلىش نازىر دەپ ئاتايدىكەن. مەسىل دېگەنچۇ دېسە، مەسىل ئۇ ئومۇمىي جەھەتتە باراۋەر بولغاننى مەسىل دەيدىكەن. شەبىھ، نازىر ۋە مەسىل دەپ. خوش، لكن المراد بالشبيه هنا مطلق المشابه. مطلق المشابه. فيشمل كلا منهم. بۇ يەردە منهما دەپ قاپتۇ. بەلكى مۇبەرمىجىل كومپيۇتېردىن كېتىپ قالغان بولسۇن كېرەك. منهم. فيشمل كلا منهم. فليس له تعالى مشابه في ذاته ولا في صفاته ولا في أفعاله، لوجوب مخالفته تعالى للممكنات ذاتا وصفات وأفعالا. لېكىن مەقسەت، شەبىھ بىلەن بولغان مەقسەت زادى نېمە بۇ يەردە دېسە، بۇ مۇتلەق ئوخشىغۇچى، مۇتلەقۇل مۇشابىھ. مۇتلەق ئوخشىغۇچى، مەيلى ئومۇمىي جەھەتتىن ئوخشىسۇن، كۈللىيەن ئوخشىسۇن، جۈزئىيەن ئوخشىسۇن ياكى ئەغلەبىيەن ئوخشىسۇن، مۇتلەق ئوخشىشىش مەقسەت دەيدۇ. دېمەك، بۇ شەبىھ ئۆز قوينىغا ئالىدۇ، بۇ شەبىھ ھەر بىرىنى. نېمىدىن؟ منهم، ئاي ئۈچ ۋەجىدىن ئۈچىلىسىدىن ھەر بىرىنىچۇ ئۆز قوينىغا ئالىدۇ. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنچۇ، ئاللا تائالانىڭكى زاتىدا بولسۇن، ۋالا سۈپەتلىرىدە بولسۇن، ۋالا ئەفئالدا بولسۇن، ھېچ مەخلۇقاتلىرىدىن بىردە بىر مەخلۇقات، بىردە بىر مەخلۇقات ئاللا تائالانىڭكى زات، سۈپەت ۋە ئەفئالىدا بىر ئوخشىيالمايدۇ، ئوخشىغۇچى يوق دەيدۇ. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى مۇمكىناتقا، زات ۋە سۈپەت ۋە ئەفئال جەھەتتىچۇ مۇمكىناتلارغا مۇخالىپ بولۇشى ۋاجىپ بولغانلىقىنىڭ جەھىتىدىن مۇنداق ئوخشىشىش، مۇنداق بىر ئوخشىغۇچىنىڭ بولۇشى مۇمكىن ئەمەس دەيدۇ. تنزهه تعالى عن الشريك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ شەرىكتىن ھەمدە پاك بولۇشى. ليس لله تعالى شريك في ذاته ولا في صفاته ولا في أفعاله. تنزهه تعالى عن الوالد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئورتاق بولغۇچىدىن پاك بولغۇچى. دېمەك، يوق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنچۇ زاتىدا بولسۇن، سۈپەتلىرىدە بولسۇن ۋە قىلىقلىرىدا بولسۇن، ھېچبىر ئورتاق بولغۇچى يوق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى پاك بولۇشى ۋالىدتىن. يەنى بۇنىڭدىن ئاتا-ئانىدىن پاك بولغۇچى. الولد كالوالد في وجوب تنزه الله تعالى عنه. فليس لله تعالى ولد، لا ابن ولا بنت، وليس عيسى عليه السلام ولدا لله، بل خلقه الله تعالى بلا أب، كما خلق آدم عليه السلام بلا أب. بل آدم عليه الصلاة والسلام أغرب، خلقه من تراب بلا أب ولا أم، فليس غيره تعالى منفصلا عنه. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەلەدتىن، نېمىدىن؟ ۋالىدتىن. پاك بولۇشى. الولد، كەتتۇق. الولد كالوالد. يەنى ۋەلەد دېگەن ئۇمۇچۇ ۋالىدقا ئوخشاش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پاكلىقىنىڭ ۋاجىپ بولۇشىدا ۋەلەدمۇ ۋالىدقا ئوخشاش. قانداقكى بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋالىدتىن پاك بولغىنىغا ئوخشاش، ۋەلەدتىنمۇ پاك. يەنى دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ۋەلەد يوق دېمەكچى-دە. فليس لله تعالى ولد. لۇغەتتە ۋەلەد دېگەن گەپنىڭ ئوغۇل، قىز ھەممىسىگە ئىشلىتىلىدىكەن. ئەمما نورمال بەزى بىر دۆلەتلەردە، ئەرەب ئەللىرىدە ۋەلەد دېگەن گەپلەرنى ئوغۇل بالىغا ئىشلىتىلگەن بىلەن، ئەسلى لۇغەتتە ۋەلەد بالىنىڭ ھەممىسىگە ئورتاق ئىشلىتىلگەندە. يوق، ئاللا تائالا ئۈچۈن ۋەلەد يوق. لا ابن ولا بنت. مەيلى قىز، ئوغۇل بولسۇن، ۋەلەد دېگەن نەرسە مەۋجۇت ئەمەس دەيدۇ. ۋە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنچۇ بالا ئەمەس. وليس عيسى عليه الصلاة والسلام ولدا لله. ئىسا ئەلەيھىسسالام ناسارالار داۋا قىلغاندەك، بۇ ئاللانىڭكى بالىسى ئەمەس، ۋەلئىيازۇبىللا. بەلكىم ياراتتى بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاتىسىز ياراتتى. قانداقكى ياراتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ئاتىسىز ياراتقانغا ئوخشاش، ئىسا ئەلەيھىسسالامنىمۇ ئاتىسىز ياراتتى. تېخى بەلكى ئادەم ئەلەيھىسسالامنىڭ يارىتىلىشى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى يارىتىلىشىغا قارىغاندا بەك قىزىقارلىقراق، بەك ھەيران قالارلىق دەرىجىدە. چۈنكى ئۇ ھەم ئاتىسىز، ھەم ئاپىسىزدا ياراتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇ ئادەم ئەلەيھىسسالامنى توپ-تۇپراقتىن ياراتتى. ۋەلا ئاتىسىز، ۋەلا ئاپىسىز. مانا ياراتتى-دە. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ نېمىدىن پاك؟ ۋەلەددىن پاك. ۋەلەددىن پاك دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ باشقىسى ئۇ ئاللاھتىنچۇ، ئەمما مۇنپەسىل ئەمەس. ھېچ دېمەك ئالاقىسىنى ئۈزەلمەيدۇ. ھېچ ئۇنىڭدىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىنچۇ ئۇزاق بولالمايدۇ. ھەر داۋام، ھەر دائىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئاغامسىغا ئېسىلىش لازىم. ئاللانىڭكى ئىرشادى بويىچە مېڭىش لازىم. ئاللانىڭ ھىمايىسى بىلەن ھىمايىلىنىش لازىم. دېمەك، ئاللاھتىن، بۇنىڭدىن پاك دېگەنلىكنىڭ ئۆزى، زادى بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەخلۇقاتلاردىن سىرت ئۇزاقلىشىپ كەتكەنمۇ؟ شۇنداقلا قول ئۈزۈپ قويغانمۇ؟ يارىتىشنى يارىتىپ قويۇپ، قالغاننى ئۆزەڭ بىر ئىش قىلىۋال دەپ، مانداق قىلىپ تاشلىۋاتقانلىقمىز؟ ياق، ئانداق ئەمەس. بەلكىم ئەمەس، ئاللاھنىڭ باشقىسى يەنە، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىنچۇ مۇنپەسىل، ئايرىلىپ كەتكەن، ئۇزاقلىشىپ كەتكەن ئەمەس. تنزهه تعالى عن الصديق والأعداء. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەمدى دوست ۋە دۈشمەندىن پاك بولۇشى. وهو تعالى منزه عن الأصدقاء. فمحال أن يكون لله تعالى صديق على الوجه المعتاد من أن كلا يعاون الآخر وينفعه. فلا ينافي أن يكون لله تعالى صديق بمعنى المخلص في عبادته تعالى. لكن لا يجوز أن يطلق لفظ صديق لله تعالى. ما يەردە لله ياكى أو إلى الله تعالى. بىر كەلىمە چۈشۈپ قالغاندەك قىلىدۇ. لكن لا يجوز أن يطلق لفظ صديق على الله تعالى، لأنه لم يرد، كما أنه يوهم المعنى المحال. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دوست دۈشمەندىن پاك. خوش، ئاللا تائالا دوست دۈشمەندىن پاك دېيىشى، وهو تعالى منزه عن الأصدقاء. دوستلاردىن پاك، دوستتىن ئۇزاق، دوستتىن خالىي دېگەن گەپ، بۇ قانداق گەپ دېسە، مۇھالدۇر، بولۇش مۇمكىن ئەمەستۇر. شۇنىڭ بولغان ئاللا تائالادىنچۇ ئادەتتىكىگە ئوخشاش بىر دوستنىڭ بولۇشى مۇمكىن ئەمەس. على الوجه المعتاد. ئادەتتىكىگە ئوخشاش بىر دوستنىڭ بولۇشى مۇمكىن ئەمەس. ئادەت دوستلار بولۇپ قاپ قالسا، ۋە ئومۇمىي جەھەتتە ئورتاق بولىدۇ. پىكىردە ئورتاق، يېمەك-ئىچمىكى ئورتاق، ھاياتى ئورتاق. ھەتتا بۇيۇم نېمىسىدە، ئومۇمىي ھەيئەت قۇرۇلمىسىمۇ ئورتاق. ھەممە جەھەتتە ئورتاق بولغان بولىدۇ. بىر-بىرسىگە، مەسىلەن، ئورتاق دېگەندە، پايدا بېرىشىدۇ، مەسلىھەت بېرىشىدۇ. ۋەلئىيازۇ بىللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭدىن مۇنەززەھ دەيدۇ. مۇھالدۇر، شۇنىڭ بولغاي ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئادەتتىكىگە ئوخشاش بىر دوستنىڭ بولۇشى مۇھال. شۇنىڭدىن كېيىن چوقۇم ھەر بىرى، بۇ ئادەتتىكى دوستلىچۇ، ھەر بىرى بىرسى بىرسى دوست بولغان بولسا، يەنە بىرسىگىچۇ ياردەم قىلىدۇ. ۋە يەنە بىرسىگە پايدا يەتكۈزىدۇ. دېمەك، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن سادىقنىڭ بولۇشى مۇھال دېگەنلىكنىڭ ئۆزى ئاللا تائالا ئۈچۈن، ياق، مۇخلىس مەنىسىدە، ئاللاغا ئىبادەت قىلىش جەريانىدا ناھايىتى ئىخلاسمەن مانداق دوستۇڭ بولۇش مۇھال دېگەن گەپنى لازىم تۇتمايدۇ دەيدۇ. بۇنىڭ بولۇپ قېلىشىغا بۇ زىت كەلمەيدۇ. فلا ينافي أن يكون لله تعالى صديق بمعنى المخلص في عبادته تعالى. ئاللا تائالا ئۈچۈن ئىبادەت قىلىش جەريانىدا ئىخلاسمەن، مۇنداق مۇخلىس دېگەن مەنا بىلەن كەلگەن سادىقنىڭكى، ئۇ سادىقتىن، بۇنىڭدىن مۇخلىس دېگەن مەنادا ناھايىتى ئىخلاسمەن، ۋاپادار، كۆيۈمجان، مۇشۇنداق مۇخلىس دېگەن مەنادا كەلگەن سادىق بولسا بولۇۋېرىدۇ، بۇنىڭغا زىت كەلمەيدۇ. ئەمما بۇ سادىق دېگەندىن ئادەتتىكى مانداق سادىق، ئادەتتىكى دوست، مانداق بولۇشى بۇ مۇھال دەيدۇ. لېكىن دۇرۇس بولمايدۇ شۇكى، ئىشلىتىلگەي بۇ سادىق دېگەن لەپزىنى ئاللا تائالا ئۈچۈن ئىشلىتىشكە بولمايدۇ. چۈنكى ئۇ ئۇنداق بولۇپ ھەم كەلمىدى. قانداق چوقۇم ئۇ ھەم ھېلىقى سادىق دېگەن گەپلەرنى، كەلىمىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئىشلىتىلىپ قېلىپ قالسا، بىر مۇھال بولغان، ئۇنىڭ بولۇشى مۇمكىن بولمايدىغان بىر ئۇقۇم، بىر خىل مەنانىچۇ ۋەھىم تۇغدۇرۇپ قويغانلىقىنىڭ جەھىتىدىن، بۇ سادىق دېگەن لەپزىنىچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئىشلىتىشكە بولمايدۇ دەيدۇ. وكما يستحيل على الله تعالى الأصدقاء يستحيل عليه الأعداء على الوجه المعتاد من أن كلا يؤذي الآخر ويضره، فلا ينافي أن يكون لله تعالى عدو بمعنى المخالف لأمره، كما في قوله تعالى: ويوم يحشر أعداء الله إلى النار. قانداقكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئەستىقانىڭكى نىسبەت تېپىشى مۇھال بولغاندەك، يەنى دوست دېگەن گەپلەرنىڭكى، ئادەتتىكى دوستلاردىن بولغان دوستنىڭكى نىسبەت تېپىشى مۇھال بولغاندەك، مۇشۇ ئادەتتىكى ھەم دۈشمەن دېگەن كەلىمىنىڭمۇ، ئەدا دېگەن كەلىمىنىڭ نىسبەت تېپىشى مۇھال دەيدۇ. چۈنكى ھەر بىرى ئۇ دۈشمەنلەردىنچۇ بىر-بىرسىگە ئەزىيەت بېرىپ قويۇپ قويىدۇ، بىر-بىرسىگە زەرەر سېلىپ قويىدۇ-دە. ئۇ ۋەجىدىن ئەدا دېگەن بۇ كەلىمىنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن مۇنەززەھ، بۇنىڭ نىسبەت تېپىشى ئاللا تائالاغا بۇ مۇھال دەيدۇ. ھەم بۇنىڭ ئەدانىڭ كەلىمىنىڭكى ئاللا تائالا ئۈچۈن نىسبەت تېپىشنىڭ ئۆزى مۇھال بولغانلىقىنىڭ ئۆزى ئاللا تائالا ئۈچۈنچۇ ئەل مۇخالىپۇ لى ئەمرىھى بولغان ئەدۇ مەنىسىنىڭ بولغان، ئەدۇنىڭكى، ئەل مۇخالىپۇ لى ئەمرى دېگەن مەنا بىلەن بولغان ئەدۇنىڭ ئاللا تائالا ئۈچۈن بولۇشى بۇ زىت كەلمەيدۇ دەيدۇ. ئۇ قارشى كەلمەيدۇ. ئاللا تائالا ئۈچۈن ئەدۇ بولغاي، ئەمما ئەدۇ ئەل مۇخالىپۇ لى ئەمرى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەمر پەرمانىغا، كىتابى سۈننەتلىرىگە، ئاللانىڭ پەيغەمبىرىگە، قارشى چىققۇچى دېگەن مانداق مەنا بىلەن بولغان ئەدۇ بولسا بولۇۋېرىدۇ، ئۇنى نىسبەت بېرىشكە بولىدۇ. ئۇ زىت كەلمەيدۇ دەيدۇ. ئاللا تائالاغا نىسبەتلەپشى بۇنىڭدا. ئەدۇنىڭ ئەل مۇخالىپ لىئەمرى مەنىسى بىلەن بولغان ئەدۇنىڭكى نىسبەتلەپشى بۇمۇ ھال ئەمەس. قانداقكى ئايەت كەرىمدە كەلگەندەك. ويوم يحشر أعداء الله إلى النار دېگەندەك. مانا بىر كۈندىكى توپلىنىدۇ ئاللاھنىڭ دۈشمەنلىرىنى دوزاخ توپلىنىدۇ دېدى. ئەدائۇللا دېيىلدى، مۇشۇنى دېمەكچى. بۇنىڭدىن ئەدادىكى، بۇ ئەدا، ما ئادەتتىكى ئەدا ئەمەس، لېكىن بۇنىڭدىن ئاللاھنىڭ ئەمر پەرمانىغا، ئاللاھنىڭ پەيغەمبىرىنىڭ ئەمر پەرمانىغا، كىتابى سۈننەتكە مايدا قارشى چىققۇچى، مۇشۇنداقلار دېمەكچى دەيدۇ. بۇ يەردىكى ئەدادىن ئەل مۇخالىپۇ لى ئەمرى، ئاللا تائالانىڭ ئەمر پەرمانىغا قارشى چىققۇچىلارنىچۇ جەھەننەمدىن ئىبارەت بۇ دوزاخقا توپلىنىدۇ دېمەكچى دەيدۇ. ئايەت كەرىمدە كەلگەن بۇ دەيدۇ. والأصل القاطع في ذلك المؤكد للدليل العقلي قوله تعالى: ليس كمثله شيء وهو السميع البصير. وقوله: قل هو الله أحد إلى آخر السورة التي تسمى سورة الإخلاص. مۇشۇ ئەقلىي دەلىلنى تەكىت قىلغۇچە بارىسىدا كەلگەن كەسكىن ئەسلىي دەلىل نېمە دېسە، ئۇسىمۇ ئاللا تائالانىڭ سۆزىدۇر. ليس كمثله شيء وهو السميع البصير دېگەن ئاللا تائالانىڭ مۇشۇ قەۋلى دەيدۇ. دەلىل ئەقلىيدە ئاشۇ تەكىتلىگۈچى ھەققىدە كەلگەن كەسكىن ئەسلى نېمە؟ ئاللا تائالانىڭ سۆزى. ليس كمثله شيء وهو السميع البصير. يوق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئوخشىشىغا ئوخشاش. يوق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئوخشىشىغا ئوخشاش بىر ئوخشىشلىق يوق. ئوخشىشىغا ئوخشاش بىر شەي يوق دېدۇق. دېمەك، ئەسلى بولمىغان يەردە، ئۆتكەندە بىر قەدەر دەپ كەتتۇق. ئەسلى بولمىغان يەردە ئۇ ئەسلىنىڭكى ئوخشىشى مىن بابى ئەۋلا بولالمايدۇ. ئەلبەتتە بولالمايدۇ. مەسىلەن، ئاتىسى بولالمىغان يەردە بالىسى بولالامتى دېگەندەك. ئۇ ئوخشىشى بولمىغان يەردە ئوخشىشنىڭ ئوخشىشى پەقەتلا بولالمايدۇ. بۇ يەردە بۇ كاپ زائىد ئەمەس. وهو السميع البصير. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۆرۈپ تۇرغۇچىدۇر، ئاڭلاپ تۇرغۇچىدۇر ۋە كۆرۈپ تۇرغۇچىدۇر. دېمەك، بۇ يەردە وهو السميع البصير ئايەت كەرىمىدە سەمىئنى بۇرۇن كەلتۈرۈشى قۇلاقنىڭكى كۆزدىن نەقەدەر پەۋقۇلئاددە يۇقىرى ئورۇننى ئىگىلىگەنلىكى. ئەگەر قۇلاق بولماي قېلىپ قالسا، ھېچقانداق ئۇ تەلىم، تەربىيە، ھېچبىر نەرسە بولمايدۇ-دە ئۇ. ئەگەر كۆز بولمىسا، ئۇمۇ شۇنداق، ئەمما ئۇنىڭ زەرىرى قۇلاق بولمىغانلىقىدىن سەل يەڭگىلراق. نۇرغۇن كۆرمەي قالغان ئادەملەر بار، نۇرغۇن ھاپىز، ماشائاللا. قۇلاق جايىدا، ئەمما كۆز يوق. دېمەك، بۇنىڭدا قۇلاقنىڭ ئورنى نەقەدەر يۇقىرى دېمەكتە، ماۋۇ سەمىئنى بىرىنچى، بەسىرنى ئىككىنچى قىلىپ كەلتۈرۈشى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يەنە قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دېگەن بۇ سۆزى ھەم مۇشۇ ئەقلىي دەلىلنى كۈچلەندۈرگۈچى ھەققىدىكى كەسكىن دەلىلنىڭ يەنە بىرى دەيدۇ. ئىخلاص دەپ ئاتالغان، سۈرەتۇل ئىخلاص دەپ ئاتالغان مۇشۇ سۈرىنىڭ ئاخىرغىچىلىك ئارىلىقتىكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇشۇ قۇل ھۇۋاللاھۇ ئەھەد، ئاللاھۇ سەمەد، لەم يەلىد ۋە لەم يۇلەد ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد دېگەن مۇشۇ سۆز شۇ، مۇشۇ نېمە دەيدۇ؟ دەلىل ئەقلىينى، ناھايىتى نېمە قىلغان، كەسكىن بىر، مۇشۇندا كەسكىن بولغان بىر ئەسلى دەلىل. وسبب نزولها أن المشركين سألوا رسول الله صلى الله عليه وسلم عن ربه فقالوا صف لنا ربك أمن ذهب أم من فضة، وقد نفت السورة أنواع الكفر الثمانية. ھەم بۇ ئىخلاس سۈرىسىنىڭ نازىل بولۇشىنىڭ سەۋەبى، ھەقىقەتەن مۇشرىكلار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئۆز رەببىدىنچۇ سورىدى. دېدى نېمە دەپ؟ بىز ئۈچۈن سېنىڭ خۇدايىڭنى بىر سۈپەتلەپ بەر. ئالتۇندىنمۇ ياكى كۈمۈشتىنمۇ؟ سۈپىتى نېمە؟ دەپ سورىدى دەيدۇ. دېگەندە، بۇ سۈرە كەرىمە، سۈرەتۇل ئىخلاس، يەنە بۇ سەككىز كۈپرنىڭ تۈرىنى ھەممىنى پاچاقلاپ تاشلىدى. مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى سۆزىكى، فقوله قل هو الله أحد نفى الكثرة والعدد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دېگەن سۆزى كۆپلۈك ۋە سان-ساناقنى، بىر نەچچە بولۇشنى، بۇنى نەپى قىلدى. ئاللا بىر دېگەنلىكنىڭ ئۆزى. قۇل دېيىشى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بۇ قۇرئان كەرىمنىڭ ھەممىسىنى ئۆزى دەپ قالمىدى. ئاللانىڭ بۇيرۇقى بىلەن ئوقۇدى، يەتكۈزدى دېمەكچى. بولمىسا ھېچقانداق بىر ئادەم ئۆزىگە ئۆزى دە دېمەيدۇ. ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بۇيرۇق دېمەكچى-دە بۇ ئەمدى. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد. بۇنىڭ ئۆزى كەسرەت ۋە ئەدەدنى نەپى قىلدى. وقوله تعالى الله الصمد وهو الذي يقصد في الحوائج نفى القلة والنقص. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئاللاھۇ سامەد دېگەن سۆزى، بۇ ئايەت بولسا مەقسەت قىلىنىدۇ، ئۇ ئاللا ئانداق بىر زاتكى مەقسەت قىلىنىدۇ ھاجەتلەردە. ھاجەتلەردە پۈتۈن ھاجەت راۋا بولىدىغان، پۈتۈن ھاجەتلەردە نېمە قىلىنىدىغان، مەقسەت قىلىنىدىغان، مەسىلەن، ئېھتىياج بولغانلاردا موھتاجلارنىڭ ئېھتىياجىنى قامدايدىغان مۇنداق زات دېمەكچى دەيدۇ. وهو الذي يقصد في الحوائج. ھاجەتلەردە مەقسەت قىلىنىدۇ دېگەنلىكنىڭ ئۆزى ئاز ۋە كەمچىللىكنى نەپى قىلدى دەيدۇ. بىر نەرسىدە ئازلىق باركەن، ئازكەن ياكى بەك يېتەرسىزكەن. ئۆزىنىڭ ھاجىتىنى قامدىيالماي، ئاز، كەمچىل، نۇقسان بولغان يەردە باشقىلارنىڭ ھاجىتىنى ئەسلا قامدىيالمايدۇ-دە. دېمەك، ھاجەتلەردە مەقسەت قىلىنغان زات دېگەنلىكىمىز، بۇ ئاز ئەمەسكەن، نۇقسان ئەمەسكەن دېگەن بولدى دەيدۇ. قىللەت بىلەن نەقسنىچۇ بۇنى نەپى قىلدى. وهو الذي يقصد في الحوائج نفى القلة والنقص. ۋە ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ لم يلد ولم يولد دېگەن سۆزى، وقوله لم يلد ولم يولد نفى العلة والمعلولية، أي أن يكون تعالى علة لغيره، وأن يكون معلولا لغيره، بأن يكون غيره علة له. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ لم يلد ولم يولد دېگەن سۆزىچۇ دېسە، يوق قىلدى بۇ سۆز، ئىللەتنى يوق قىلدى ۋە مەلۇلىيەتنى يوق قىلدى. تۇغمىدى دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، بىر ئانىنىڭكى بىر بالىنى تۇغدى دەيلى، بۇنى ئوخشاتقانلىق ئەمەس، ۋەلئىيازۇبىللا. ئانا ئىللەت. بالىنىڭكى دۇنياغا كۆز ئېچىش ئۈچۈن ئىللەت. بالىنىڭ دۇنياغا كۆز ئېچىلىشى مەلۇل. بۇنداق ئىش مەۋجۇت ئەمەس دەيدۇ. لم يلد دېگەنلىكنىڭ ئۆزى ئىللەت ۋە مەلۇلىيەت. لم يلد ۋە لم يولد ئىككىلىسى ئىللەت ۋە مەلۇلىيەت نەپى قىلدى دەيدۇ. يەنى قانداق گەپ دېسە، شۇنىڭكى بولغاي، ئاللا تائالا ئىللەت بولغاي ئۆزىنىڭ باشقىسى ئۈچۈن، ئۆزىنىڭ باشقا مەخلۇقاتلار ئۈچۈن ئىللەت بولغاي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ئۆزى باشتا ۋەلئىيازۇبىللا تۇغۇپ، كېيىن بۇ دۇنيا مانداق ئۇنىڭدىن كۆپىيىپ، دېمەك، ئاللا ئىللەت بولۇپ، دۇنيا مەلۇل بولغاي، مۇنداق ئىش يوق دەيدۇ. مۇنداق بولغان ئانداق ئەمەس. ۋە شۇنىڭكى بولغاي، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەلۇل بولغاي ئۆزىنىڭ غەيرىگە. يەنى باشقا بىر كۈچ تەسىر كۆرسىتىپ، كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە بولغاي، ۋۇجۇدقا كەلگەي. مۇنداق ئىش يوق دەيدۇ. بىر كۈچ ئىللەت بولۇپ، سىرتقى بىر كۈچ، ئاللا مەلۇل بولغاي، مۇنداق ئىش ھەم مەۋجۇت ئەمەس. شۇنىڭكى بولغاي، ئاللا مەلۇل بولغاي، ئۆزىنىڭ غەيرىگە، بۇ ھەم مۇمكىن ئەمەس. بأن يكون غيره علة له. شۇنىڭكى بولغاي، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ باشقىسى ئىللەت بولغاي، ئۇ ئاللا تائالا ئۈچۈن. دېمەك، باشقىسى نېمە بولغاي؟ ئىللەت بولغاي، ئۇ تەسىر كۆرسەتكۈچى بىر كۈچ بولغاي، ئاللا ئۇنىڭدىن تەسىر قوبۇل قىلىنغان بىر زات بولغاي. بۇ مۇمكىن ئەمەس دەيدۇ. ئاللانىڭ غەيرى ئىللەت بولۇپ، ئاللا مەلۇل بولغاي، بۇ ئۇنداق ئەمەس. بۇنى نەپى قىلىدۇ، مۇشۇنداق ئىللەت مەلۇلىيەتنى، لم يلد ولم يولد دېگەن ئايەت دەيدۇ. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ولم يكن له كفوا أحد دېگەن سۆزى نفى الشبيه والنظير. شەبىھ ۋە نازىرنىچۇ ھەم نەپى قىلىدۇ دەيدۇ. شەبىھ ئومۇمىي كۆپ سانلىق، كۆپىنچە نېمە قىلىش، ئوخشىشىش. نازىر دېگەن قىسمەن جەھەتلەردىكى ئوخشىشىش. مەيلى چوڭ ئوخشىشىش، مەيلى كىچىك ئوخشىشىش، ھېچقانداق ئوخشىشىش يوق دېمەكچى دەيدۇ. ولم يكن له كفوا أحد. نفى الشبيه والنظير. خوش، دەرسىمىز، بۇ دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولغاي. قالغىنىنى تۆۋەندە داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا.